سلام كلكم تخاتلتي قري برودكشن كما تخونوا ببزلكم سلام تعنا سنة زلوا جزية تحلفوتلو بعد ملو تسفى منبار المساخم زلكم حوهم قري كم تلمد أبزنا زي channel دقروا لكم سرحت كزانا كافتي زدقة كسب تزعبية مالتي زدقة كسب تزعبية خنبل كلنا تناي جزانا سرحت كاب فلورينج خون خلي بلامينج خون خلي بينتينج خون خلي جنرال ናይ ገዛና ስራሓት ነቕርበሉ ስራሓት እዩ ማለት እዩ ምናልባት ሓደስቲ እንድሕር ኣለዎም ኣብዚ ገዛ እንኳዕ ብሰላም መጻኹም ያ ኣብዚ ንገብሮ እንድሕር ኣልዩ ኮይኑ ናይ ገዛና ስራሓት ከመይ ጌርና ብቐሊል መንገዲ ሓሳብና ክንረኽበሉ ንኽእል ወይ ከዓ እቲ ስራሕ ክንሰርሖ ንኽእል ግን ኣስማት ናይቲ ንጥቀመሉ መሳርሕታት ዘይንፈልጦ ክንከውን ንኽእል ኢና ገለ ብቋንቋ ናይቲ ዓዲ ስለ ዝፈላለየ ገለ ድማ ካብ ብዝሒ ዘይምጥቃም ክኸውን ንኽእል እዩ ያ ነቲ ስራሕ እናፈለጥናዮ ግን እቲ ዘድልየና ሓሳባት ክኸውን ይኽእል ዘይከውንን ዝብል ሓሳባት ክህልወና ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ንሎሚ ሒዘልኩም መፅአ ዘለኹ ምናልባት እዚ ናይ መጀመርያ ግዜ ናይ መጀመርያ ግዜ ከምዚ ገይረ ክልቲኡ ፌስቡክን ዩቱብን ብሓንሳብ ኮኔክት ገይረ ዘመሓላልፎ ዘለኹ መደብ እዩ ኣይ ሆፕ ሓጋዚ ኮይኑ ክትረኽቦ ድማ በዓል ሙሉእ ተስፋ ማለት እዩ ያ ንምበር ንሎሚ ከምቲ ልሙድ ኩሉ ግዜ እኮ ኣብቲ ናይ ዩቱብ ቻነል ሓፂር ፖስት እዩ ገብረ ንሎሚ ንምልላይ ዝኣክል እውን ገለ ካብቲ ሕሉፍ ስራሓት ዝስራሕክዎ ናይ ክሽነሪ ሞዴሊን ማለት እዩ ንእሽተይ ክሽነ ዝነበረ ግን ድሓር ግን ኣብ ሓደ ቦታ ክንሱ ምስ ተቐየረ ክስታይ ለውጢ ዝገበረ ቦታ ከሪአኩም እየ ማለት እዩ ምናልባት ከም ዝትሪእዎ ዘለኹም እዚ ናይ ቀደም ክሽነ ዝነበረ እዩ ናይ ቀደም ክሽነ ክብል ከለኹ እቲ ኦልድ ስታይል ኣብ በቲ ሳይዙ ዝተሰርሐ ማለት እዩ ከም ዝትሪእዎ ዘለኹም እቲ ካቢኔት እውን ሓፂር እዩ ምስቲ ኮምፔሪን ናይ ሕጂ ዘለዎ እዚ ዳርጋ ናይ 30 ቁመት ዘለዎ 30 ኢንች ካቢኔት ወይ ከዓ 24 ካቢኔት ማለት እዩ እቲ ብላዕሊ ንሪኦ ዘለና ቀይሕ ድማ ከምዚ ዴድ ስፓት ማለት እዩ ወላሓንቲ ብልዕሊ ወላሓንቲ ቦታ ዝኾነ ነገር የብሉን ጥራይ እንታይ እዮም ገይሮሞ ነቲ ጋፕ ንኸይረአ ክብሉ መንደቕ ሰሪሖምሉ እቲ ቦታ ከዓ ኣብኡ ከሎ ተሸፊኑ ነይሩ ማለት እዩ ስለዚ እቲ ናትና ፕላን እንታይ ዘሎ ልክዕ ከምዚ ትሪእዎ ዘለኹም እቲ ናይ ቀደም ክሽነ ዘሎ ከመይ ጌርና ነግፍሖ ማለት እዩ እቲ ዝነበረ እዛ ሲንክ ትራያ ነይራ ብድሕሪ ስቶቭ ነይራታ እተን ናይ ላዕሊ ከዓ ከምዚ ዝረኣኹሞን ማለት እዩ ናይ ላዕሊ ከዓ ዘን ካቢነት እዚአን ጥራይ ነይረን ብልዕሊ ፍሪጅ ኣላ ማለት እዩ ስለዚ እቲ ክንገብሮ ደሊና ዘለና ልክዕ በዚ ንሪኦ ዘለና እቲ ናይ ሲንክ ፊኒስትር ኣሎ በዚ ማለት እዩ ኣብዚ ጣውላ ዘለዎ ፊኒስትር ኣሎ ፕላስ በዚ ድሕሪ ጣውላ ዘለውን እቲ ናይ ዳይኒን ቦታ እዩ ማለት እዩ መንደቕ ኣሎ ስለዚ እቲ ክንገብሮ ደሊና ዘለና ነዚ መንደቕ እዚ ፍሪዝና እቲ ናይቲ ካቢኔት እውን ናይቲ ሲንክ ቦታ እውን ክንቅይሮ ኢና ማለት እዩ እቲ ዲዛይን ክንቅይሮ ኢና ማለት እዩ ክንቅይሮ ከለና ሕጂ ዴሞ ክንገብር ኢና ዴሞ ክንገብሮ ከለና ከዓ ልክዕ እዚ ትሪእዎ ዘለኹም ዕንጨይቲ ነቲ ናይ ቀደም ዝነበረ ካቢነት ከም መሰመሪ ተጠቒሙሉ ሙሉእ ማለት እዩ ምክንያቱ እቲ መንደቕ ዝቀይሕ ተለኺደሎ ንሪኦ ዘለና እቲ ፕላስተር መንደቕ ስለ ዝኾነ ከም ሲሚንቶ መንደቕ ማለት እዩ እሱ ሕጂ ነይል ክትገብሮ ከለኻ ወይ ከዓ ነቲ ናይ ኤሌክትሪክ ባክስ ክትገብር ከለኻ ክትፈሕሮ ክትክእል ኣለካ ማለት እዩ ሕጂ ንዕኡ ካብ መፍሓር ግን እንታይ ከም ኣማራፂ ተጠቕምናሉ ኣብዚ 2x4 ዕንጨይቲ ከም ፍሬምን ወሲኽና ነቲ መንደቕ ንቕድሚት ከም ዝመፅእ ጌርካ እቲ ናይ ሶኬት ቦታ ምድላው ማለት እዩ ናይ ማይ ላይን እንዳሓልፍ እንድሕር ኣሊ ከዓ በዚ ክሓልፈልና ከቢድ እዩ እቲ ዝገበርናዮ ግን ሓድሽ መንደቕ ከፊትና ከም ብሓድሽ ንቕድሚት ከም ዝመፅእ ጌርና እቲ ናይ ኣውትለት ባክስ ናይ ሶኬት ዘድልየና ቦታ ጌርና ማለት እዩ ስለዚ ከምዚ ምስ ገበርና ከዓ እቲ ናትና ናይ ድሬይን ናይ ሲንክ ቦታ ኣበይ ከም ዝኸውን እቲ ስቶቭና እውን ኣበይ ከም ዝኸውን ምስ ወሰና እቲ ንገብሮ ነገር እንድሕር ኣልዩ እቲ ፍሎር ናትና ማተኔላ ድዩ ክኸውን
ولا تي انجيتي فلورين دي ولا تي فاينل فلورين دي نعو ريدي نقبره مالتي مغنياتو دحر تي كابينت بالعالي كنقبره خلنا أبزخونا نقر كنكير دينا ندلي ويون ستوف سيحبنا وصينا بدحري زلو كمولو لمسن ندلي إذا بوتازي كله مستي نورمال بوتا نرقصو تتملأ زتمرص يخون مالتي مغنياتو كالي قزيه اتي كاب ناتو نحر قديفنايو هاقوا في زترف ديش وشار نحر علينا ويون كمو نايستوب بوتاون زاتو زوت سلازخونه نحرسو كم كاب تاريفو دحريو اتي ديش وشار ناتنا تبالاشيو ريبير كنقبر مسن ندلي كنوصو كشجرنا مالتي سلازي كمزي غيرنا ندحر تي ناتنا بوتا قدم تفلور بوتا ندحر تداليقن كنقيرو ندل غزي بقليل منقدي كنقيرو نخلينا مالتي يا دحرزي دلينا نتايو تسايزناتنا مسفلتنا تي بوتاناتنا كندي كابينت كنتو خمس خمس قبلنا اوردر غيرنا ازريدي غيرنا ينصنح مالتي سلازي از فينيسترازي كمزي تري ولا لهم تلاي سينك بوتا كخون مالتي بدحري كابينتنا مسمص دما يا بتي متن ديزاين ريديز جبرنايو اتي كابينتنا نسولو كابينت مستسغلا يدلينا نجر نحرالي دما لك ازدري ودلهم تي ناي بيز كابينت ريدي لو ابزنا يفنيسترا زلو بوتا لك اتي ناتنا سينكاوي يخون دحرزي نقبرو نجر نحرالي اتي كاونتر ناتنا مارمو دينا ندليو ولا ستي بلامنيت كوينو لامنيت كابر زخونه كمزي ناي كومبستاتور نبلاني عندنا دينا ندلي جرانايتينا ندلي جرانايت نحر كوينو كابت كابينت زغزانا يوبوتا خينا اوردر نقبرو ويون جرانايت رايشت وبوتا خالو او خيدنا بس نقرنا بس سايز نايتي غزا حكينو بعلوم ريدي غيرم يمصلنا مالتي بداري زت لينا كاونر توب مستخ سغله يتي ناي باك سبلاش تبعل من دا زغبر ناي سيراميك يترفنا مالتي سيراميك سونس مصنا دما اتناتنا ديزاين كما كان زمص رايوا مالتي سلازي اتي بوتا حاده نحر كوينو اتي كمامتا ديزاين نايتي كشنغن دحر كيروون يرخوينو كم زنزي دلنا الساعه بوتا مالتي سلازي كساب كندي ناي بوتا فللين ناي برهان فللين على مالتي ريو سلازي تي سينك باتي من بزي ما نقدر لو تريو لهم كافتنا يستوب نسقام نيرفت امغلو اجز قبرنا نقر نحرالي كن نافت فينيسترا سيحبنا يوم مالتي سلازي بروح تبو كشنه ولا نخطريو برهان زلو فوكس فلاس بزح بوتاون اوحتنا هنا قومتلو نخيل كوين لنا لو مالتي سلازي يا كمزي عينات ندحر كون لنا زغيل كوينسي واي زي نتكملو مالتي يا ምናልባት نلومي زي مجمريا مفتنيت نايزي غيري زلو هيا at the same time Facebook plus YouTube بحساب كونكت خوينلو يا ندحر زحلفكم عليكم دير اخمو اب يوتيوب channel بزح زعام كوناي كشنتات وي ناي بازروم ريموديلين جنرال ناي فلورين انت عنتات فلورين نتكم زري مدب بوست زغور كله او خيتكم دطقمكم ወይ ከዓ ድሕግዘኩም ቪድዮታት ክትረኽቡ ተስፋ ይገብር ያ ዘለኩም ሓሳብ ርእይቶ ከዓ ንስኩም ከዓ ሓሳብኩም ምግላፅ ኣይትሕመቑ ኣብ ቀፃሊ መደብ ገይረ ከምዚ ብዘቕርበሉ መንገዲ ክፍትነ ኣትሊስት ዋላ ኩሉ እንተዘይበልናስ እቲ ስማት እንዳፈሊጥናዮ ንዓና ዋላ ክነስርሕ ከለና ባዕልና እንተዘይሰራሕና ክነስርሕ ከለና እንታይ ነስርሕ ከም ዘለና ክሕግዘና ዝኽእል እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ንስኩም ከዓ ሓሳብኩም ምግላፅ ኣይትረስዑ ያ ቀፃሊ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ በብ ዘለናዮ